ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر. بىز بىر قانچە تۈرلۈك ماۋزۇ، يەنى خىتاينىڭكى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا تۈركىيەنى قارشى ئالىدىغانلىقى، سۆھبەتكە تەييار ئىكەنلىكى توغرىسىدا، شۇنداقلا بەششارنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى بەرگەن باياناتى، شۇنداق ياۋروپا تۈركىيە مۇناسىۋەتلىرى ھەققىدە تۈركىيە ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرە تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. دوكتور، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. دوكتور، ئالدى بىلەن مەن شۇنىڭ بىلەن باشلىسام، يەنى 14-مارت كۈنى خىتاي تاشقى ئىشلار خۇا چۈنيىڭ مۇشۇ بېيجىڭدا ئېچىلغان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا تۈركىيەنىڭكى قاتنىشىشى، تۈركىيەنىڭ قوشۇلۇشى ھەققىدە بىر مۇخبىرنىڭ سورىغان سوئالىغا تۈركىيەنىڭ ناھايىتى مۇھىم بىر دۆلەت ئىكەنلىكىنى بىلدۈرۈش بىلەن بۇ يەرگە خۇددى بۇ يەردە تۈركىيەنىڭ دەل مۇشۇ ياۋروپا ئىتتىپاقى بىلەن مۇناسىۋىتىنىڭ يىرىكلىشىۋاتقان بىر پەيتىدە توپىلاڭدىن توغاچ ئوغرىلىغاندەك ئىش قىلغاندەك، بۇ باياناتنى ئېلان قىلىشى، تۈركىيەگە ياخشىچاق بولۇپ، تۈركىيەنى ماختىغاندەك بىر شەكىلدە بايانات بېرىشى، مۇشۇ مەسىلىگە قانداق قارايسىز؟ مۇشۇ يەردىن باشلىساق. ئەسلىندە بۇ مەسىلە ئۇزۇن يىلدىن بېرى بار. ئەمدى خىتاي مۇشۇ 2015تىن كېيىن مۇشۇ تۈركىيەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئالساق بولىدىكەن دېگەن بىر كۆز قاراشقا كەلگەن. باشتا خىتاينىڭ مۇتەخەسسىسلىرى، بولۇپمۇ مۇشۇ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيەسىنىڭكى مۇتەخەسسىسلىرى، ئۇلارنىڭ يازغان دوكلاتلىرىدا، مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى يىللىق دوكلاتلىرىدا بۇنى بايان قىلغان. ئاستا-ئاستا مۇشۇ 2016دا ئۇنىڭدىن كېيىن خىتاي ھۆكۈمىتى تەرەپتىنمۇ ئازراق بىر پۇرىتىپ قىلدى. ئەمما خىتاي شۇنى ئوچۇق دېمەيۋاتىدۇ. تۈركىيەنى ھازىرقى ھېلىقى سۆھبەت دەۋلىتىمۇ ياكى مۇشۇ ھېلىقى كۆزەتكۈچى دەۋلەتمۇ ياكى ئاساس دەۋلەتمۇ؟ يەنى بۇ ئۈچ خىل ئەزا بارچۇ بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا. ئۇنى ئوچۇق دېمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى تېخى ئېنىق بىر پىلانى بولمىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. ھەمدە تۈركىيەنىڭ بەزەن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىمىز دېگەن ۋاقتىدا سەن ھازىر دىيالوگ، يەنى بۇ سۆھبەت دەۋلەتنىڭكى سەۋىيەدە. خوش، خوش. بۇنىڭ ئۈست سەۋىيەگە كۆزەتكۈچى ۋە شۇنداقلا رەسمىي ئەزا دېگەن يەرگە قايسىنىڭغا كىرمەكچى؟ تۈركىيەمۇ ئوچۇق دېمەيۋاتىدۇ. شۇنىڭ بۇ يەردە بىر مۈجمەللىك ئەھۋالمۇ بار. خوش. خىتاي تۈركىيەنى ئەگەردە مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ھېچ بولمىسا مۇشۇ كۆزەتكۈچى ستاتۇيغا ئالغان بولسا، بۇ سەۋىيەگە ئالغان بولسا، ئەمدى تۈركىيە ئۇ يىغىنلارغا قاتنىشالايدۇ، ئەمما قارار بېرەلمەيدۇ. قارار بېرەلمەيدۇ. قول كۆتۈرەلەيدۇ، ئەمما ئۇنىڭ قارارىنى ئېتىبار قىلمايدۇ. يەنى ماقۇل دېسىمۇ، توغرا، توغرا. ياق دېسىمۇ، ئۇنىڭكى كۆز قارىشىنى، پىكرىنى قوبۇل قىلمايدۇ ئەمدى بۇ ستاتۇدا بولسا. شۇنىڭ تۈركىيەنىڭ كىرىدىغان يېرى ئەسلىندە مۇشۇ رەسمىي ئەزا. خىتاي ئۈچۈن تۈركىيە بىر پايدىسى بولىدۇ. چۈنكى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى مۇشۇ خىتاينىڭكى يىپەك يولى، يەنى يېڭى يىپەك يولىغا جىق بىر قوشۇمچە بىر تۆھپە قوشۇپ بېرەلەيدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى مانا تۈركىيە كىرگەندىن كېيىن ئاسىيا ۋە مۇشۇ ياۋروپا قىتئەنى باغلايدىغان تۈركىيە بولغاچقا، بۇ رايوندا ئەگەردە خىتاينىڭكى بىر شېرىكى بولۇپ قالسا تۈركىيە، ۋاقتىدا خىتاينىڭكى ئەسلى مۇشۇ مەقسىتى بولغان يېڭى يىپەك يولىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تۈركىيەمۇ تۆھپە قوشۇپ بېرەلەيدۇ. ھازىرمۇ تۈركىيە مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىلەن بىرلىكتە مۇشۇ يېڭى يىپەك يولى مۇشۇ پىلانغىمۇ قېتىلىۋاتىدۇ. مۇشۇنىڭغا قارىتا بەزى پىلانلارنىمۇ ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. ھەمدە مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ ئىچىدە بىر ئىشخانا ئاچتى بۇنىڭغا. مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيە ئۈچۈن. تۈركىيەنىڭكى پىلانىنىڭ ئىسمى مۇشۇ ئوتتۇرا كورىدور پىلانى دەپ مۇنداق بىر ئىسىم قويۇپتۇ بۇنىڭغا. يەنى خىتاي بىلەن ھەمكارلىق قىلىمىز دەيمەن. توغرا. بۇ جەھەتتە مىسالغا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىر تەشكىلات بولغاندىن كېيىن، تەشكىلات سۈپىتى بىلەن، تەشكىلاتنىڭ ئەزاسى سۈپىتى بىلەن خىتاي بىلەن تېخىمۇ يېقىن ھەمكارلىق قىلالايدۇ دېگەن گەپ. بۇ ئەگەردە سىز دېگەندەك، ئەگەر رەسمىي تۈركىيەمۇ شۇنى خالايدۇ، ئەلۋەتتە، رەسمىي بىر ئەزا بولۇشنى. رەسمىي ئەزا بولغان تەقدىردە تۈركىيە، ھازىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىكى ھېچقانداق بىر دۆلەت تۈركىيە قىممەت قارىشىدىكى بىر دۆلەت ئەمەس، سىستېمىسى بولسۇن، ھەممىسى دېموكراتىك تۈزۈمدىكى ئەمەس. تۈركىيەدەك بىر ئەركىن، دېموكراتىك بىر تۈزۈمدە كېتىۋاتقان ھەم ناتونىڭ بىر ئەزاسى بولغان بىر دۆلەتنىڭكى ئۇ يەرگە كىرسە، ئۇلار بىلەن زىچمۇزىچ ھالەتتە گېپىنى ئۆتكۈزۈپ ماڭالىشى بىرەر تىركىشمەيدىغان ئىكەنمەمدۇ سىز؟ ئىككىسى ئىككى خىل تۈزۈمدە بولۇۋاتقان بىر دۆلەتنىڭكى. توغرا، بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى دۆلەتلەرنىڭكى قىممەت قارىشى ئوخشىمايدۇ. كۆپىنچىسى دېموكراتىيە دۆلەت ئەمەس. خوش، خوش. ئەمما بۇلارنىڭكى ئورتاق مەنپەئەتى مۇشۇ ئىقتىساد ۋە ئېنېرگىيە. خوش، خوش. يەنە بىرسى بولسا خىتاينىڭ جىقراق تەكىتلەۋاتقان رايوننىڭكى خەۋپسىزلىكى، يەنە شۇنداقلا تېررورىزم بىلەن كۈرەش قىلىش. خوش. ئەمما قالغان دۆلەتلەرنىڭكى مەقسەتلىرى مۇشۇ ئېنېرگىيە ۋە ئىقتىساد ۋە تىجارەت جەھەتتىكى ھەمكارلىقلارنى كۆزىتىپ تۇرۇۋاتىدۇ. ئەمما خىتاي تېررور بىلەن كۈرەش قىلىشنى ئاساس تۇتۇۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا ئوخشىمايدىغان ئىدىيەدىكىلەر بىر يەرگە كەلگەن چاغدا چوقۇم بىر ماددىي مەنپەئەت بولۇشى لازىم. ئەمما ماددىي مەنپەئەت جەھەتتە بىر ئوخشاشلىق بار، ئەمما خىتاينىڭكى مەقسىتىنىڭكى ئەڭ مۇھىم مەقسىتى مۇشۇ تېررور بىلەن كۈرەش قىلىش بولغاچقا، يەنى مەقسەت جەھەتتە، ماددىي جەھەتتىكى مەقسەتتىمۇ بىر ئورتاقلىقمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. بەزى دۆلەتلەر ئۈچۈن مىسالغا دەيلى، تۈركىيەنىڭ دەۋاتقان PKK دېگەن تەشكىلاتىنى، تېررور تەشكىلاتىنى خىتاي ھازىرغىچە بۇنى تېررور دېمەيۋاتىدۇ. خوش، خوش. تۈركىيە بولسا شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن بۇ تەشكىلاتنى تېررور تەشكىلاتى دەپ قىلدى. يەنى خىتايغا دەپ بەردى دېگەن گەپ. خوش. ئەمما خىتاي ھازىرغىچە تېخى تۈركىيەدىكىنى دەپ بەرمەيۋاتىدۇ. شۇڭلاشقا بۇلارنىڭكى تېررورىزم بىلەن كۈرەش قىلىش مەسىلىسىندە بۇنداق بىر ھەمكارلىق قىلىشمۇ بىراز قىيىن، يەنى مەنچە. يەنى خىتاي تېررورىزم دېگەن ۋاقتىدا، يەنى خىتاي تېررورلۇق بىلەن كۈرەش قىلىمىز، ئۇ بۇ دېگەن ۋاقتىدا، خىتاينىڭ ئاغزىدىن بۇ گەپ چىققان ۋاقتىدا بىۋاسىتە يەنە ئۇيغۇر دېگەن گەپتە ئەمدى، ئۇيغۇرلارغا قارشى. نېمە ئۈچۈن بۇ ئەتراپتىكى دۆلەتلەر پەقەت خىتايدىن كېلىدىغان ئىقتىسادىي مەنپەئەت ئۈچۈنلا، يەنى خىتاي بىلەن بىرلىشىپ تۇرۇپ، يەنى ئۇيغۇرلارغا قارشى، يەنى ھەرگىزمۇ خىتاي ئوتتۇرا ئاسىيادا باشقا بىر دۆلەتلەردە بىر مەيدانغا چىققان بىر ئەمەلىي بىر كۈچ يوق، ئۇ يەردە تېررورلۇق پالان-پۇستان بار دېگەندەك، مەسىلەن. مەن سىلەرگە ياردەم قىلىپ تېررورلۇققا قارشى تۇرۇپ بېرىمەن دەيدىغان. خىتاي مۇشۇ ھەمكارلىقنىڭ ئىچىدىكى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىكى پۈتۈن دۆلەتلەرنى، يەنى ئۇيغۇرلارغا قارشى، يەنى خىتاينىڭ ئاغزىدىكى تېررورچىلارغا قارشى ئۆزىنىڭ سېپىغا مۇشۇنداق قوشۇشتىن باشقا بىر ئىش ئەمەسلىكىنى بىلىپ تۇرۇپ، مەسىلەن، تۈركىيەگە بۇ قانداق بىر پايدا، ئىقتىسادىي جەھەتتىن باشقا قانداق بىر پايدا ئېلىپ كېلەركى بۇ؟ ئاساسەن مۇشۇ ئىقتىسادىي. چۈنكى تۈركىيە تەرەققىي قىلىۋاتقان بىر دۆلەت بولغاندىن كېيىن، ئىقتىسادىنى كۈچلەندۈرۈش دۆلەتنىڭكى ئاساس سىياسىتى بولىدۇ. خوش. ئەمما تۈركىيەنىڭ ئەتراپى تىنچ بولمىغاچقا، بۇنداق بىر ئەھۋالدا ھەم ئىقتىسادنى ئېلىپ بېرىش، ھەمدە دۆلەتنىڭكى ئەتراپتىكى خەۋپسىزلىكنى قوغداش تۈركىيە ئۈچۈن ناھايىتى قىيىن. خوش. ھەمدە ياۋروپا غەربلەر بىلەن بۇ يىرىكلىك سىياسىتى بار. بولۇپمۇ مۇشۇ 7-ئاينىڭ 15تىكى ئەسكىرىي زەربە بېرىشتىن كېيىن ياۋروپا ۋە غەرب دۆلەتلەرنىڭكى تۈركىيەگە بولغان پوزىتسىيەسىنى تۈركىيە ياخشى كۆرمىدى. خوش، خوش. چۈنكى دېموكراتىيە بىر دۆلەت تۇرسا، سايلام بىلەن كەلگەن بىر ھاكىمىيەتكە ئەسكەرلەر بۇ يەردە زەربە بېرىۋاتسا، سىلەر نېمىشقا ئەسكەرلەرنى يادا ئەسكەرنىڭ ئارقىسىدىكى بۇ فەتتۇللاچىلارنى نېمىشقا تەنقىد قىلمايسىلەر دەپ. بۇنداق بولغاندىن كېيىن بۇ مۇناسىۋەتلەر يىرىكلىشىۋاتىدۇ. ئوتتۇرا شەرقتىمۇ بەزى ئورتاق بىر سىياسەتمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. توغرا. ئۇندىن كېيىن ماۋۇ سۈرىيەنىڭكى كۆچمەنلەرنىڭكى ياۋروپاغا بېرىپ كېتىشى، ئۇ بۇ دېگەنمۇ تۈركىيە بىلەن بىر يىرىكلىك يارىتىشنىڭ سەۋەبى بولۇپ قالدى. شۇڭلاشقا تۈركىيە ھەم ئىقتىسادىنى ھەمدە خەۋپسىزلىكنى قوغداش ئۈچۈن مۇشۇ خىتاي بىلەن يېقىنلىشىش، بۇلارنىڭ ھازىرقى بىر سىياسىي تاللاش، يەنى مۇشۇ سىياسەتنى تاللاۋاتىدۇ. شۇنىڭغا خىتايدىن ئەگەردە خەلقئارادىن ئۇ تۈركىيەنى قوللىسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىساد جەھەتتىن مەبلەغلەرنى سېلىش ۋە خىتاينىڭكى تېخنىكىلىرىنى تۈركىيەگە ئەكېلىش، مىسالغا، تېز سۈرئەتلىك پولىس، نېمە، پويىز. خوش، خوش. مۇشۇنىمۇ ياردەم قىلىمىز دەۋاتىدۇ. ئەگەر بۇنى قىلىپ قالسا، ئەمدى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت يېقىنلىشىدۇ. شاڭخەي ھەمكارلىق خوش، خوش. تەشكىلاتىنىڭكى بۇ مۇنبەردە بۇلارنىڭكى ھەمكارلىقىمۇ كۈچلىنىدۇ. خوش. بەزى يەرلەردە چىقىشالمىغان بولسىمۇ، بەزى يەرلەردە، بەزى ساھەلەردە چىقىشالايدۇ ھازىرقى ئەھۋالغا قارىغاندا. توغرا، توغرا. مۇشۇ ئاخىرقى جاۋابىڭىزدىن يولغا چىقىپ تۇرۇپ باشلىساق، ئەمما تۈركىيە ياۋروپا مۇناسىۋەتلىرىنى. ئەمدى ھەقىقەتەن سىز دېگەندەك، ئاخىرقى ئايلاردا، بولۇپمۇ 7-ئايدىن كېيىن بەكلەم يىرىكلىشىپ كەتتى. ئەمدى بۇ تۈركىيەنىڭ ياۋروپا دۆلەتلىرىنىڭكى بۇ تۈركىيەگە قارشى بۇ شەكىلدە دۈشمەنلىك پوزىتسىيەسى تۇتۇشى، ئەمەلىيەتتە، مەسىلەن، مۇشۇ قېتىمقى ئەڭ ئاخىرىدا چىققان گوللاندىيەنىڭكى پوزىتسىيەسى بولسۇن، مىنىستىرلارنىمۇ دۆلەتكە كىرگۈزمەسلىكتەك بۇ شەكىلدە مۇئامىلە قىلىشى، يەنى پۈتۈن ياۋروپانى ياۋروپا قىلىپ كېلىۋاتقان پۈتۈن قىممەت قاراشلىرىنى دەپسەندە قىلغان شەكىلدە، ئىتلارغا ئاتلارنى سۈرۈپ، مەسىلەن، خەلققىمۇ، شۇ يەردە ياشاۋاتقان نورمال بىر نامايىش قىلغان خەلققىمۇ. بۇ شەكىلدىكى يىرىكلىشىپ كېتىشى ئەمەلىيەتتە ياۋروپانىڭكى دەستەكلەۋاتقان، مەسىلەن، ھايىر جەبھەسى بۇ ھازىرقى يېقىندا بولىدىغان 16-چىسلا بولىدىغان سايلامغا ياق دەيدىغانلارغا زال، ھەممە نەرسىنى ئېچىپ بېرىپ، تېلېۋىزورلىرىدا، دۆلەت تېلېۋىزورلىرىدا ماقۇل دەپ ئۇلارنىڭ تەشۋىقاتىنى قىلىپ بېرىشكە يول قويۇپ، دۆلەت تەرىپىدىن كەلگەن مىنىستىرلار، ئەڭ يۇقىرىسى مىنىستىرلارغىچە بۇ قوبۇل قىلماي، گېرمانىيەمۇ شۇ نۇرغۇن مىنىستىرلارنىڭكى يىغىن زاللىرىنى ئۆزگەرتىۋېتىپ، بۇ شەكىلدە مۇئامىلە قىلىشى ياۋروپا نېمە پايدا ئالدىكى بۇ يەردە؟ بۇ شەكىلدە دۆلەت بىلەن ئەمەلىيەتتە قارشى تەرەپكە رۇخسەت قىلىۋاتقان تەرەپ يا دۆلەت ئەمەس، يا كۈچلۈك بىر تەشكىلات ئەمەس، ھەممىسى تۈركىيە تېررورچى دەپ قاراۋاتقان تەشكىلاتلارنى قۇچاق ئېچىپ، ھەم دۆلەت جەبھەسىنى بولسا دۆلەت تەرىپىنى بۇنى ئىتتىرىشى، بۇنى يىراق تۇر دېيىشى ياۋروپاغا قانداق پايدا ئېلىپ كېلدىكى بۇ؟ يېقىنقى يىلدا بولۇپمۇ مۇشۇ 2008دىن كېيىن بىر ئىقتىسادىي كىرىزىسكە كىردى دۇنيا. ياۋروپا بۇنىڭكى كۆپ زىيىنىنى كۆردى. خوش. شۇنىڭغا ياۋروپا بىرلىكىگە ئەزا بولغان بەزى دۆلەتلەر بىز ئۆزىمىزنى قۇتقۇزمىساق، بۇ ياۋروپا بىرلىكى بىزنى تۈزۈكرەك قۇتقۇزالمايدىغان ئوخشايدۇ دەپ. بولۇپمۇ ما گرېتسىيەدىكى ئىقتىسادىي كىرىزىستە بۇلارنى كۆرەلىدى. شۇڭلاشقا مىسالغا باشتا مۇشۇ ئەنگلىيە بىز چىقىپ كېتىمىز دېدى. ئۇنىڭدىن كېيىن ئەگەشكەنلەرمۇ بولدى. گوللاندىيە، ماۋۇ ئىتالىيە دېگەندەك بەزىلىرى ئايرىلىمىز دەۋاتىدۇ. مۇنداق دېگەن ۋاقتىدا بۇ يېڭىدىن مىللىي دۆلەتلىشىش دېگەن بىر باسقۇچ باشلاۋاتىدۇ. بۇرۇن مۇشۇ لىبېرالىزمنىڭكى تەسىرىدىن تۈپەيلى دۆلەتلەر ئۆزئارا مۇشۇنداق بىر بىرلىكنى قۇرۇپ، سىياسىي، ئىقتىسادىي، مۇداپىئە، خەۋپسىزلىك دېگەندەك مۇشۇ ساھەلەردە بىرلىكتە ھەمكارلىق قىلىپ، بىرلىكتە ھەل قىلىشنىڭكى يولىنى تاپقان. بۇ بىر چەتتىن دېگەن ۋاقتىدا توغرا تەرىپىمۇ بار ۋە بەزى نەتىجىنىمۇ ئالدى. ئەمما مۇشۇ ئىقتىسادىي كىرىزىستىن تۈپەيلى ياۋروپا بىرلىكىنىڭكى ئاشۇنداق چىن بىرلىك ئەمەسلىكىنىمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. خوش. بۇ ئايرىلىش بىلەن بىرلىكتە، ياۋروپانىڭكى مۇشۇ مەيلى قايسى دۆلەتتە بولسۇن، بۇلارنىڭ ئىچىدىكى بىر مىللەتچىلىكمۇ كۈچلىنىۋاتىدۇ. بۇ مىللەتچىلىكنىڭكى ئوبيېكتىسى مۇشۇ ئىسلامغا، مۇسۇلمانلارغا قارشى چىقىش. يەنى مۇسۇلمانلارغا، ئىسلامغا قانچىلىك قارشى چىققان بولسا، بۇلارنىڭكى ئۆزئارادىكى ئىتتىپاق ۋە بىرلىكلەر شۇنچىلىك كۈچلىنىدۇ. ما گوللاندىيەدىكى سايلامدا بۇنى كۆرەلىدۇق. خوش، خوش. يەنى تۈركىيەگە چىڭ چىققاچقا مەۋجۇت ھۆكۈمەت ماۋۇ قالغان مىللەتچىلەرنىڭكى ئاۋازىنىمۇ ئېلىپ، يەنە بىرىنچى پارتىيە بولۇپ چىقتى ھاكىمىيەتنى باشقۇرۇپ. خوش، خوش. بۇنىڭدىن كېيىن باشقۇرىدۇ. بۇنداق ئەھۋال ئەسلىندە تارىخ جەھەتتىن قارايدىغان بولساق، 11-ئەسىردىلا باشلىغان بۇ. يەنى مۇسۇلمانلارغا قارشى مۇنداق بىر ئىسلاموفوبىيە ھەرىكىتى. بۇ مۇشۇ ياۋروپانىڭكى ئەنئەنىلىرىدە بار نەرسە. ئەمما بىز دۇنياغا ئۇنىۋېرسال مۇنداق، پۈتۈن دۇنيانىڭ قوبۇل قىلىدىغان قىممەت قارىشىمىزنى دۇنياغا يايىمىز. بۇ ئالىي ۋە ئىلغار بىر كۆز قاراش بولغاچقا، دۇنيامۇ بۇنى قوبۇل قىلىدۇ. شۇنىڭغا بىز مۇشۇ قىممەت قارىشىمىز بىلەن دۇنياغا ھاكىم بولىمىز يادا دۇنياغا مۇنداق نمۇنە بولۇپ بېرىمىز دەپ چۈشەنگەن. ئەمما بۇ ھازىرقى مەن دېگەن ئۆزگىرىشتە، يەنى يېڭىدىن مىللىي دۆلەتلىشىش، خوش. بۇ قىممەت قارىشىنىمۇ بۇزۇۋاتىدۇ ھازىر. نۇرغۇن دۆلەت بۇنىڭغىمۇ ئىشەنمەيدىغان بولدى. بولۇپ، نۇرغۇن دۆلەتنىڭ ئادەملىرىمۇ، خەلقىمۇ بۇنىڭغا بەك ئىشەنمەيدىغان بولۇپ قالدى. چۈنكى بەزى دۆلەتلەرگە مانداق دەپ بەزى دۆلەتلەرگە ئانداق قىلىپ قىلغاندىن كېيىن، دېمەككى، بۇ قىممەت قارىشى بىر ئىككى يۈزلۈك بىر ئەھۋال ياراتقان بولدى. توغرا، توغرا. بۇنىڭدىن باشقا، مىسالغا، ياۋروپا بىرلىكى دېگەن ۋاقىتتا ئەسلىندە خىرىستىيان مەدەنىيىتىنى بىرلەشتۈرگەن بىر بىرلىك بۇ. شۇنىڭ تۈركىيەنى قوبۇل قىلىشمۇ تەس بۇنىڭغا. تۈركىيە ئۇزۇن يىلدىن بېرى كىرىمەن، كىرىمەن دېگەندىكىن، ھازىر نۇرغۇن مەسىلىلەرنى، توساقلىقلارنى ياراتقاندىن كېيىن، تۈركىيەمۇ ئۇنىڭغا ئاچچىقى كەلدى ھازىر. نېمە دېگەن گەپ، بىزنى شۇ ئىشىكتە بەك ساقلىتىۋەتتىڭلار، ئۇ بۇ دېگەندەك. توغرا. يەنى بۇ ھەممە سەۋەبنى يىغىپ كەلگەندە، تارىخىي، سىياسىي، شۇ دىنىي، مەدەنىيەت، يەنى كۈلتۈر جەھەتتىكى بۇ خىل بىر-بىرسى بىلەن ئوخشىماسلىقتىن تۈپەيلى تۈركىيەگە بىر دۈشمەنلىك دېمەيلى، بىر ئۆچمەنلىك پەيدا بولۇۋاتىدۇ. ئانىڭ تۈركىيەنىڭكى ئۇلارغا قارىتا قاتتىق سىياسەتنى ئېلىپ بېرىشى، بولۇپمۇ مۇشۇ گەپ سۆزلەردە قاتتىق كەلىمىلەرنى، سۆزلەرنى ئىشلەتكەچكە، ئۇلارمۇ تېخىمۇ تېرىكىدىغان گەپ. توغرا. ئەمدى تۈركىيە 200 يىلدىن بېرى مۇشۇ ياۋروپا بىلەن مۇنداق ھېلىقى بىرلىشىش يادا ياۋروپاغا قاراپ مېڭىش دېگەن بىر سىياسىتى بار. بۇ سەۋەبتىن تۈپەيلى مۇشۇ تۈركىيە مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا ياۋروپاغا ئەڭ يېقىن، ھەم جۇغراپىيە جەھەتتىن، ھەم تارىخىي جەھەتتىن، ھەمدە بۇ ياۋروپا بىرلىكىگە كىرىش سەۋەبىدىن تۈپەيلى سىياسىي، ئىقتىسادىي نۇرغۇن ساھەلەردىمۇ يېقىن. بۇ سەۋەب، بۇ شۇنى كۆرسىتىدۇ. يەنى بىرىنچى كۆرۈنگەن دۈشمەن يادا رەقىب يادا ياخشى كۆرمىگەن دۆلەت تۈركىيە بولۇپ قالىدۇ. يەنى مۇسۇلمانغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان سىياسىتىنىڭ بىرىنچى ئۇرۇلىدىغان يادا بىرىنچى نىشان مۇشۇ تۈركىيە كۆرۈنۈۋاتىدۇ. شۇڭلاشقا ياۋروپا ۋە تۈركىيەنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلىك مۇشۇنداق قىلىپ داۋام قىلىۋاتىدۇ. خوش، خوش. ئەمەلىيەتتە مۇشۇ ئاۋاي سىزمۇ سۆزلەپ ئۆتكەندەك مۇشۇ ئىرقچىلىق، ئىسلامغا قارشى كۈچلەر ناھايىتى كۈچىيىپ كېتىۋاتىدۇ. يەنە بىر مەسىلە، ئۇزۇندىن بۇيان بولۇپمۇ سۈرىيە مەسىلىسىدىن كېيىن مۇشۇ مۇلتەجىلەر، مۇشۇ پاناھلانغۇچىلار مەسىلىسى ياۋروپانىڭ بېشىنى ئاغرىتىپ كېلىۋاتقان مەسىلە. تۈركىيە بۇ يەردە چوڭ بىر توساق بولۇپ تۇرۇپ بېرىكلىكەن ياۋروپاغا. ياۋروپا تۈركىيەگە بىز ياردەم قىلىمىز، مۇشۇ پاناھلانغۇچىلارغا، سىلەر توسۇپ تۇرۇڭلار، قىلماڭلار، بۇ يەردىن ھىجرەت قىلىپ كەتكەنلەرنى قايتۇرۇپ كېلىڭ دېگەن نۇرغۇن ئاڭلاشىم بىلەن بولغانتى ئەمدى ئۆز ۋاقتىدا. بۇنى داۋاملىق تۈركىيە، مەسىلەن، ياۋروپا ئۆزىنىڭ ۋەدىلىرىنى ئەمەلگە ئاشۇرمىغاندا، تۈركىيە داۋاملىق ھالەتتە ياۋروپاغا تەھدىت قىلىپلا، ھېلى ئېچىۋېتىمىز چېگرانى، ھېلى قايتۇرۇپ كەلگەننى قوبۇل قىلماسلىق، قوبۇل قىلىش نېمىسىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىمىز، ئۇ بۇ دەپمۇ، بۇنىلا ئېلان قىلدى داۋاملىق. نەچچە كۈن ئالدىدىمۇ چاۋۇشئوغلۇمۇ، مەسىلەنگە، مەۋلۇت چاۋۇشئوغلۇ مۇشۇنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىش مۇمكىنلىكى ئېھتىمالىنى سۆزلەپ ئۆتىدۇ. نېمە ئۈچۈن تۈركىيە بىرەر قېتىم، مەسىلەن، يىللاردىن بۇيان بۇنى داۋام قىلىۋەرمەي، ياۋروپا مادامىكى ھەممىسى مۇشۇنداق تۈركىيەگە دۈشمەنلىك قىلىۋاتقان ئىكەن، ياۋروپانىڭ قورسىقى ئاغرىيدىغان، ياۋروپانىڭ ئاجىزلىق تەرىپى بولغان بىر، مەسىلەن، ئەدىرنەدىن چېگرانى ئېچىپلا، كىم قايتۇرۇپ كەلسىمۇ، ھېچقايسىنى قوبۇل قىلمايمىز دەپ، بىرەر ئاي ئېچىۋەتسىلا، بەلكىم ياۋروپا ئۆزى تېز چۆكۈپ كېلىشى مۇمكىن. نېمە ئۈچۈن بۇ ئىجرائاتنى ئېلىپ بارمايدۇ تۈركىيە؟ سەۋەب نېمە بۇنىڭدىكى؟ مۇشۇ تۈركىيەگە كىرگەن سۈرىيەلىك يادا شۇنداقلا ئىراقتىن كەلگەنلەرمۇ بار. بۇلارنىڭ بىر قىسمى مۇشۇ تۈركىيەدە ئەمەس، ياۋروپادا ياشاشنى خالايدۇ. خوش، خوش، توغرا. شۇنىڭ تۈركىيەدىن چىقىپ كېتىشنى خالايدۇ. ئەمما ياۋروپا ئەمدى تۈركىيە بىلەن مۇنداق بىر مۇناسىۋىتى بولغاچقا، تارىخىي، مۇشۇ ياۋروپا بىرلىكىگە كىرىش، ئىقتىسادىي، تىجارەت جەھەتتە مۇنداق بىر قويۇق مۇناسىۋىتى بولغاندىن كېيىن، ئەمدى تۈركىيەگە دەيدۇ، سەن ئاشۇلارنى ئەشەدە توراپ تۇرساڭ، ئەمدى سېنىڭ زىيىنىڭغا شۇنى بۇنى ئۇلارنى باقىدۇ ئەمەسمۇ تۈركىيە، ئۇ كۆچمەنلەرنى. ئۇ زىيانلارغا بىز تۆلەپ بەرسەك، ئۇنىڭدىن كېيىن بىز سىلەرگىمۇ بىر ئىمتىياز بەرسەك دەپ ئاشۇنداق تۇرۇۋالغان. شۇنىڭ تۈركىيەمۇ ئەمدى ئۇ كۆچمەنلەرنىمۇ مۇشۇ تۈركىيەدە تۇتۇپ تۇرغان. ئەمما بۇ ئىككىسى، ياۋروپا بىلەن تۈركىيەنىڭكى بۇ كېلىشىمنى ياۋروپا تەرەپتىن بۇزغاندىن كېيىن، ئەمدى تۈركىيە مۇشۇنى ئېچىۋېتىشمۇ بولىدۇ ئەمدى. ئەمما ياۋروپا بىلەن بەزى كېلىشىملەردە يەنە بۇ كېلىشىمنى ياۋروپا تەرەپمۇ ۋە تۈركىيە تەرەپمۇ بۇنى ئەتكەس قىلىش ئۈچۈن بىر مۇزاكىرە قىلىش لازىم باشتا. خوش. قانداق مۇزاكىرە قىلىپ ئۇ كېلىشىمگە ئىمزا قىلغان بولسا، شۇنداقلا مۇزاكىرە قىلىپ ئۇ كېلىشىمنى ئىپتال قىلىش لازىم. بۇ بىر مەسىلە. يەنە بىر مەسىلە بولسا، مىسالغا، تۈركىيەگە مۇنداق بىر مۇشۇ ئوبرازدا بىر يامان ئوبراز بولۇپ قېلىشى مۇمكىن. خوش. تۈركىيە مۇشۇ كۆچمەنلەرنى بىر كوزۇر قىلىپ، ياۋروپاغا ئىشلەتتى دېگەندەك، مۇنداق بىر ئەھۋالنى ياراتماسلىق ئۈچۈن تۈركىيەمۇ ھازىرچە مۇشۇ سۈرىيەلىكلەرنى تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. ئەمما سۈرىيەلىكنىڭ بىر قىسمى ياۋروپاغا كېتىمىز دەپ تۈركىيەنى ئاۋارە قىلىۋاتىدۇ. توغرا. شۇنىڭغا تۈركىيە ھازىر مۇشۇنداق ھېلىقى ئىككىلەملىك دەيمىزما، ئىككىلەملىك، يەنى ئۇلارنىمۇ رازى قىلالماي، ئۇنىمۇ ماقۇل دېيەلمەي تۇرۇۋاتىدۇ. توغرا. ئەمما يېقىنقى زاماندا بەلكى ياۋروپا بىلەن تۈركىيە مۇشۇ كۆچمەن مەسىلىسى ئۈچۈن بىر مۇزاكىرە قىلىش ئۈچۈن بىر يەرلەردە يىغىلىش مۇمكىن ئەمدى. ھە، خوش. ئەمدى بەششار ئەسەدنىڭ نېمىسىگە كېلەيلى. مۇشۇ بەششار ئەسەد 10-مارت كۈنى مۇشۇ خوڭكوڭدىكى سۇمرۇغ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭكى مۇخبىرىنىڭكى زىيارىتىنى قوبۇل قىلىپ، بەلكى بۇ بەششار ئەسەدنىڭ ئاغزىدىن چىققان تۇنجى قېتىمقى گەپ بولۇشى مۇمكىن. بىز خىتاي ئىستىخبارات تەشكىلاتى بىلەن ھەمكارلىشىپ، ئۇيغۇر تېررورچىلىرىغا قاتتىق زەربە بېرىۋاتىمىز، زەربە بەردۇق دېگەن بۇ باياناتنى بۈگۈنكى كۈندە ئېلان قىلىشىنى سىز نېمىگە باغلايسىز، قانداق چۈشىنىسىز؟ شۇنىڭ بىلەن بىرگە يەنە سۈرىيەنىڭكى خىتايدىكى باش ئەلچىسىمۇ، ئىماد مۇستافامۇ سۈرىيەدە شىنجاڭدىن كەلگەن 5000غا يېقىن تېررورچىنىڭ بارلىقىنى ئىلگىرى سۈرگەن. بۇ ئىككى باياناتنى سىز قانداق چۈشىنىسىز؟ مۇشۇ سۈرىيە مەسىلىسى ئوتتۇرىغا چىققاندىن بېرى خىتاي باشتا بىر جىم تۇرۇپ باقتى. خوش. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا رۇسىيەنىڭكى پىكىرلىرىگە ياكى كۆز قاراشلىرىنى قوللاپ كەلدى. ئاخىرى شۇنىڭ بىلەن مۇشۇ 2-3 يىلدىن بېرى خىتاي سۈرىيە بىلەن بىر ماۋۇ ئارمىيە جەھەتتىكى تىجارەتنى قىلىشقا باشلىدى. مىسالغا، سۈرىيەنىڭكى ئارمىيەسىنىڭ ئىشلىتىۋاتقان جىپ ماشىنىلىرى، ئۇنىڭدىن كېيىن قولىدىكى بەزى قوراللىرى دېگەندەك، بۇلارنى سۈرىيەگە سېتىپ بەردى. خوش. ئۇنىڭدىن باشقا خىتاي سۈرىيەگە ئەسكىرىي مۇتەخەسسىسلەرنى ئەۋەتتى. بۇ مۇتەخەسسىسلەرنىڭكى سانى قانچىلىك بىلمەيمىز. بۇلار مۇتەخەسسىس دەيدۇ. ئەسكەرمۇ ئەمەسمۇ، بۇلار جەڭگە كىرەمدۇ، كىرمەمدۇ، ئۇنى بىلمەيمىز، ئەمما ھېچ بولمىسا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى، ئۇ يەرگە بارغان ئۇيغۇرلارغا قارىتا بەلكى بىرلىكتە بىر پائالىيەت ئېلىپ بېرىش ئۈچۈن ئەۋەتىلگەن مۇتەخەسسىس ئوخشايدۇ بۇلار. خوش. ھە، بۇ باشلىغاندىن كېيىن ماۋۇ يېڭى يىپەك يولى سىياسىتىمۇ باشلاپ كەتتى. بۇ سىياسەتتە ئۆتكەن يىللاردا خىتاينىڭكى مۇشۇ دەمەشقتىكى باش ئەلچىسى بىر يىغىندا شۇنى دېگەن. سۈرىيەنىڭكى بۇ ئۇرۇشلىرى تۈگىگەندىن كېيىن خىتاي بۇ يەردە جىق مەبلەغ سالىدۇ. بۇمۇ يىپەك يولىنىڭكى بىر تەركىبى. شۇڭلاشقا يىپەك يولى مۇشۇ فاوندېيشن، يەنى ۋەقىپنىڭ پۇلىدىن ئاجرىتىپ، سۈرىيەنىڭكى شەھەرلەرنى يېڭىدىن سېلىش، كوچىلارنى يېڭىدىن ياساش، بىنالارنى يېڭىدىن سېلىش دېگەندەك، مۇشۇ مەسىلىلەردە خىتاي ياردەم قىلىدۇ دەيدۇ. يەنى دېمەككى، خىتاينىڭ شىركەتلىرى بۇ يەردە پۇل تاپىدۇ دېگەن گەپ. خوش، خوش. يەنى ھەم سىياسىي جەھەتتىن، ھەم مۇشۇ ئارمىيە جەھەتتىن، ھەمدە بۇ تىجارەت ۋە ئىقتىساد جەھەتتىن ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى يېقىنلىشىۋاتىدۇ. خوش. بۇ خىتاي بىلەن بۇ ئارمىيە جەھەتتىن، ھەتتا مۇشۇ ئاخبارات جەھەتتىنكى ھەمكارلىق ئەسلىدە ئەبەي دېگەندەك بۇ ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتىنىڭ يېقىنلاشقانلىقىنى كۆرسىتىدۇ. ۋە بەزى ساھەلەردە ھەمكارلىق قىلىشقا باشلىدى دەپ كۆرسەكمۇ بولىدۇ. يەنى بۇ خىتاي ئاستا-ئاستا ئوتتۇرا ئاسىيا، نېمە، ئوتتۇرا شەرققە كىرىۋاتىدۇ دەپمۇ بىلسەك بولىدۇ. ھازىرچە بەلكى سۈرىيە ھۆكۈمىتى بىلەن مۇشۇ ئەشەدىكى ئۇيغۇرلارغا قارىتا بەلكى ھەمكارلىق قىلىشى مۇمكىن، ئەمما كەلگۈسىدە سۈرىيە دۆلىتىنىڭ يېڭىدىن ياساپ چىقىشى جەھەتتە خىتاي بەلكى تېخىمۇ كەڭ دائىرىدە ھەمكارلىق قىلىشنى باشلايدۇ دەپ ئويلايمەن. خوش، خوش. ئاخىرىدا بىر ئېغىز بىر سوئال بىلەن تۈگىتەي. بەك ئۇزارتىۋەتتىم ھەقىقەتەن. مۇشۇ يېقىندىن بۇيان، ئەلۋەتتە، بۇ ئاخباراتلاردا رەسمىي شەكىلدە بىر تەكىتلەنگەن بىر مەسىلە ئەمەس. خىتاي بىلەن قازاقىستاننىڭكى تۈركىيەدە رەسمىي ئىستىخبارات ئىشخانىسى قۇرغانلىقى توغرۇلۇق بەزى گەپلەرنى ئاڭلاۋاتىمەن. بۇنىڭ قانچىلىك ئاساسى بار؟ ئەلۋەتتە، تۈركىيەدەك بىر دۆلەتتە پۈتۈن دۇنيانىڭ نۇرغۇن ئىستىخبارات ئادەملىرى بۇ يەردە خىزمەت قىلىدىغانلىقى ئېنىق ئەمدى. مەيلى غەيرىي رەسمىي شەكىلدە بولسۇن. بۇ رەسمىي شەكىلدە ئىشخانا قۇرۇپ قىلىشى تۈركىيەدە مۇمكىنمۇ؟ بۇنىڭغا قانداق قارايسىز؟ ھازىر ئىككى تەرەپنىڭكى مۇشۇ ئاخبارات جەھەتتە ھەمكارلىق قىلىشنىڭ بىر سۆزدىكى بىر كېلىشىم بار. يەنى ئۇيغۇر تەشكىلاتلىرىغا، بەزى ئۇيغۇر شەخسىيەتكە قارىتا خىتاي ماتېرىياللارنى تەييار قىلىدۇ، دوكلاتلارنى تەييار قىلىدۇ، تۈركىيەگە بېرىدۇ ۋە شۇنداقلا تېررور پائالىيىتىنى قىلغان بولسا، تۈركىيە ئۇنى تۇتىدۇ ئەمدى. ئەگەردە خىتاي پاسپورتلۇق ئۇ بۇ بولۇپ قالسا ۋە بۇ ئېنىق بولۇپ قالغان بولسا ۋە قىلغان گۇناھمۇ ئېنىق بولغان بولسا، تۈركىيە بۇنى قايتۇرۇشنىڭكى ئېھتىمالى بار. بۇنى قىلىش ئۈچۈن تۈركىيە خىتاي ئارىسىدا مۇشۇ گۇناھكارلارنى، جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش دېگەن بىر كېلىشىمگە ئىمزا قىلىش لازىم. خوش. ئەسلىدە خىتاي 2000 يىلىدا مۇشۇنى ئويلاشقان. ئۆز ۋاقتىدىكى ئىچكى مىنىستىرى سائادەتتىن تانتان بېيجىڭغا بېرىپ، بۇنىڭ ئىمزاسىنى ئېتىپ كەلگەن. پەقەت تۈركىيەدە بۇ بۈيۈك مەجلىستە بۇنى قوبۇل قىلغىنى يوق. ئەمدى بۇنى يېڭىدىن قىلماقچى ھازىر. خىتايمۇ بۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. ھەم خىتاي رەئىسى شى جىنپىڭنىمۇ مۇشۇ يىلنىڭ ئىچىدە بەلكى تۈركىيەگە بىر زىيارەت قىلىشى مۇمكىن. خوش. تۈركىيەنىڭ جۇمھۇر رەئىسى ئەردوغانمۇ مۇشۇ 5-ئايدا خىتايغا بارماقچى. مۇشۇ جەريانلاردا ئەگەردە ھازىر مەن دەپ ئۆتكەن كېلىشىمغا ئىمزا قىلىنغان تەقدىردە، مەجلىستە ئۆتكۈزۈشمۇ ئاسان شۇ ھازىرقى ۋەزىيەتتە. ئۇ ۋاقتىدا ئەبەقە تۇتۇلغانلارنى قايتۇرۇپ بېرىشنىڭكى ئېھتىمالىمۇ پەيدا بولىدۇ ئەمدى. بۇنداق بىر ئىمكانمۇ تۇغۇلىدۇ. خوش، خوش. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى ئاخبارات تەشكىلاتىنىڭكى ئەگەردە بۇنىڭدىن كېيىن قويۇقلاشقان تەقدىردە، ئېھتىماللا مۇشۇ تۈركىيەدىمۇ بىر ئوفىس قۇرۇشنىڭكىمۇ ئېھتىمالى بار. بۇ ئەبەقە دېگەن كېلىشىمنىڭكى بىر ماددىسى بولۇشى مۇمكىن. بۇنىڭ ئېھتىمالى بار، چۈنكى خىتاي تۈركىيەدە ئەگەردە شەرقىي تۈركىستانچىلارنىڭكى كۈچىنى، تەسىرىنى يوقاتماي تۇرۇپ، خىتاي تۈركىيە مۇناسىۋىتىنى ئۇنچىلىك كۈچلەندۈرەلمەيدۇ. يەنى مۇشۇ تۈركىيەدىكى تەسىردىن، ئۇيغۇرلارنىڭ تۈركىيەدىكى تەسىرىدىن تۈپەيلى خىتاينىڭكى يىپەك يولىغىمۇ قاتتىق زىيان بېرەلەيدۇ. خىتاي بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن تۈركىيەگە مەنپەئەتنى كۆرسىتىپ تۇرۇپ، ئەبەقە دېگەن ئەمەلگە ئېشىشقا تىرىشىدۇ دەيمەن. ئەمدى ھازىرقى بۇ كۆرۈنۈۋاتقان ئەھۋال چوقۇم ئەمەلگە ئاشىدۇ دېيىشمۇ تەس. ھېلىقى تەرەققىياتقا قاراش لازىم. خىتاي، تۈركىيە ئەگەردە ئاخبارات جەھەتتىن ئاشۇنداق قويۇقلىشىپ كەتكەن ۋاقتىدا، غەرب دۆلەتلىرى، ئامېرىكا مۇشۇ تۈركىيە بىلەن ئاخبارات، ئىستىخبارات جەھەتتىن مۇناسىۋىتى بولغان بۇ دۆلەتلەر تۈركىيەنىمۇ ئاگاھلاندۇرىدۇ ۋاقتىدا. بىز ھەمكارلىق قىلىۋاتقان چاغدا سەن ئۇنىڭ بىلەن قىلساڭ، بىز ئۇلار بىلەن بىر رەقىب بولساق دەپ توساش مۇمكىن. مىسالغا، تۈركىيەنىڭكى جامائەت پىكرى كۈچلەنسە، نېمە دەپ ئۇنچىلىك چوڭقۇرلىشىپ، ھەمدە شۇنداق ئاخبارات، ئىستىخباراتتا ھەمكارلىق قىلىش توغرىمۇ بۇ دەپ، ئەگەردە جەمئىيەتتىن پىكىرلەر كېلىپ كەلسە يادا مەجلىستىن كېلىپ كەلسە، ئۇنىڭ ئاخىرى ئۇنى ئەمەلگە ئاشۇرۇشمۇ يەنە قولاي بولمايدۇ، يەنى ئاسان بولمايدۇ. خوش، خوش. ئەمما خىتاينىڭكى مەقسىتى ئاشۇنداق ئەمدى. ھە. يەنى قۇرۇلدى دېگەن تەقدىردىمۇ، يەنى ئىشخانىسى قۇرۇلدى دېگەن تەقدىردىمۇ، ئۇلارنىڭ بىۋاسىتە بۇ يەردە ئۆزى گۇمانلىق دەپ قارىغانلارغا ھەرىكەت ئېلىپ بېرىش ھوقۇقى بولمايدىغۇ. پەقەت مەلۇمات توپلاش، كېيىن تۈركىيەنىڭ ئادەمنى. ھە. تۈركىيەنىڭ قانۇنى ئۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ. شۇڭلاشقا ئالاھىدە بىر قانۇن چىقىرىش لازىم. يەنى چەت دۆلەتنىڭكى مۇشۇ مەيلى ئاخباراتچى بولسۇن، مەيلى ئەسكەر بولسۇن، مەيلى كىم بولسۇن، بۇلارنىڭ تۈركىيەدە بۇنداق ئىشلارنى ئېلىپ بېرىش ئۈچۈن ئايرى بىر قانۇن چىقارغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن بولىدۇ. خوش. ئۇ ۋاقتىدا مۇنداق بىر ئەھۋال چىقىدۇ. باشقا دۆلەتلەر بىزنىڭ ئىچكى ئىشلىرىمىزگە ئارىلىشىۋاتىدۇ دېگەن بىر پىكىر چىقىپ قالسا، بۇنى ئويلىشىدىغان جىق ئادەم چىقىدۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. خوش. شۇنىڭغا بۇنداق بەك ئاسان بولمايدۇ. ئەمما تۈركىيەنىڭ ۋاسىتىسى بىلەن بەلكى ئۆزىنىڭكى پائالىيەتنى قىلالايدۇ. مىسالغا، تۈركىيەگە دوكلاتنى تەييار قىلىپ، توغرا. پالانچى تېررورىست، پۈكۈنچى تېررورىست، مانداق ئىش قىلغان، ئانداق يامان ئىش قىلغان دېگەن ئاشۇ دەلىللەرنى كۈچلۈك، قۇۋۋەتلىك بېرەلىگەن تەقدىردە تۈركىيەنىڭكى سوتى بۇنى سوتلايدۇ. ئەگەردە بىر گۇناھ بولۇپ قالغان بولسا، ئەۋەقى دېگەن كېلىشىم بولسا، خىتاي قايتۇرۇپ بېرىدۇ. كېلىشىم بولماي قالسا، تۈركىيەدە تۇتىدۇ ئۇنى. يەنى تۈركىيەدە تۇتۇپ تۇرىدۇ. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن ياخشى ئېچىپ بەردىڭىز. رەھمەت سىزگە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە. ئاللا رازى بولسۇن.